پرستش سرود. ای عادل آدمان، خداوند خوشحالی سرود امر ستایش بکنید. خداوند ستایش کدن خورم آدمان برازنده ایسه. خداوند بربت امر پرستش بکنید و او 10 تار عود امر اونره سرود بخنید. تازه سرودان خداوند ره بخنید، خورم چی بزنید و بلند صدا امر بخنید. چون که خداوند گبن حقیقت درستی سه و اون تمام خو کاران میان امین و وفاداری سه. اون عدالت و انصاف دوست داره. دنیا خداوند محبت چه پر ایسه. خداوند دستور امر آسمانان چکوده ببسته. اون خود دهن گبن امر آفتاب و ماه و ستاره یان خلق بکوده. اون دریا آبان ایتجسر بسر جمع کده و جلف آبان انباران میان فکوده. ای تمام زمین آدمان، خداوند حرمت بدارید و اونی جلو شیمی سر احترام وسیع بچیر بورید. چون که اون دستور بده و دنیا خلق بوسته. اون امر بفرمسته و تمام خلقت چکوده ببسته. خداوند قومان جلف کلک باطل کنه و اوشن نقشیان باطل کنه، ولی خداوند تصمیم حتم انجام به و اونی نقشیان عبدره قایم میسه. خوش به حال او قوم که خداوند اشن خداییسه. خوش به حال او مردم که خداوند اشن خور انتخاب بکده. خداوند آسمان جفندیره و تمام انسانان دینه. اون خود جاجیگاجه تمام دنیا آدمانه خود چوم جیر داره. اونی که دیلن خلق بکده خوب دنه که انسان دیل و فکر میان چی دورستن داره. پادشاه خود لشکر وسیع نیه که پیروزه به. سرواز خود زور و بازو امره نیه که نجات یفه. جنگی اسب نتنه این نفر نجات بده. اونا امید دوستن ایت علیکی کاری سه، ولی خداوند جه اوشنی که اونا عزیز درده و اونی محبت رافعی سده حفاظت کنی. اون اشن مرگ جه خلاص کنه و اوشن قاتی سال بیان زنده داره. امی امید خداوند ایسه. اون امی یاور و مدافع ایسه. اون امی دل خوشحالی باعث به. امان اون مقدس نام توکل کنیم. ای خداوند تی محبت امی رو ببه، چون که امان تره امید دوستی.